Bonjour à tous. الوحدة الأولى الصف التاسع منهاج حديث Production écrite page 16 et 17 تعبير كتابي صفحة 16 و 17 من الكتاب. ومعكم أنا مدام مها. اليوم درسنا كتير مهم لأنه مو بس تعبير كتابي. اليوم بدنا نتعلم كيف نرتب نص، كيف نرتب حوار، كيف بندل حتى على ترتيبهم، كيف بفهم الكلمات، كيف إذا كان ما فهمته كله أقدر أحل، وبنفس الوقت بدي أتعلم كيف أكتب موضوع. بنشوف بالباج 16 بالصفحة 16. لذلك الصبيان وبنات بدنا نفتح أدانينا منيح منيح وننتبه. وقت منضيع وقت بالشرح بالمرة الثانية ما بنقعد منضيع، لأنه بنكون عم نتعلم. نحن هلأ لسانا في أول مراحل من التعلم، لذلك شوي شوي بصير بياخد مننا وقت أقل. Je prépare mes outils. أرتب أو أحضر وسائلي التعليمية. يعني هلا بدي أشتغل بشغلات تعليمية، الأدوات اللي بين إيدي بدي أنا أرتب نص. Voici un message d'invitation mis en désordre. Remets-le en ordre selon le plan à droite, puis écris le message. هي رسالة دعوة، مسج دعوة محطوطة موضوعة بشكل مو مرتب، مخربط en désordre. إذا بدي أقول مرتب بقول mis en ordre. هالدس هالدي اس عطت عكس المعنى. mis en ordre مرتب، mis en désordre غير مرتب. remets-le ضعه، أعده، هذا impératif. en ordre حطه مرتب. selon le plan حسب le plan à droite المخطط الموجود على اليمين، المراحل محطوطة على اليمين. أنا ماني حطة لا يمين ولا يسار، أنا حطة تحت كتبتن لأنه أنا نقلته من الكتاب. puis ثم ensuite ثم écris اكتب le message المسج الرسالة ثم اكتبها. عندي هون جي 5 phrases، عندي 5 جمل من مرتبات en désordre بدي أعملن en ordre. نقراهم بالأول. Il y aura des spectacles, des défilés et un groupe de musiciens sera présent durant l'activité. Vous vivrez des émotions d'enthousiasme et de joie que vous n'oublierez jamais. Demain, c'est le nouvel an. Pour cette occasion, la municipalité d'Alep va allumer le sapin de Noël. Vous pouvez apporter quelque chose à boire et à manger. Ne tardez pas. Vous êtes tous invités sur la place centrale de la ville vers 19h pour participer à cet événement. بس à cet événement خلص. تحت البلان هلا بنقراهم. نشوف شو هدول الجمل أنا كيف بدي أعرف أرتبهم. Il y aura سيكون هناك des spectacles عروض، des défilés مسيرات، et un groupe de musiciens ومجموعة موسيقيين sera présent ستكون موجودة durant خلال l'activité الحدث المناسب النشاط. Il y aura هذا verb avoir بنتذكره avoir au futur والفاعل il والترمينيزون a. سيكون هناك رح ينوجد des spectacles عدت معنا أكيد كل الكلمات فهمتون لأنه كلهم معدين معنا من قبل. des spectacles عروض، des défilés مسيرات، un groupe ومجموعة de musiciens من الموسيقيين sera المجموعة sera ستكون verbe être au futur terminaison a. présent موجودة. durant يعني pendant أثناء l'activité النشاط. طيب هالجملة على شو عم بتعبر؟ عم بتعبر على لما بقول في عروض مسيرات ومجموعة موسيقيين. شو هدول؟ مو هن الاكتيفيتي، هدول النشاطات اللي راح تصير هي حتى لما بوصل للبلان أعرف النشاطات هن عروض مسيرات موسيقيين. Vous vivrez des émotions
d'enthousiasme. ستعيشون vers vivre. إذا شلت الأو حطيت أو زد للفو بصير le futur du verbe vivre. ستعيشون des émotions d'enthousiasme. مشاعر حماس. مشاعر émotion, sentiment d'enthousiasme, حماس et de joie وفرح. Que vous n'oublierez jamais. لن تنسونها إطلاقا أبدا. Vous oubliez ER infinitif أضفت له terminaison EZ صار futur du verbe oublier. Vous n'oublierez jamais. لن تنسونه أبدا. الجملة هي عن شو عم بتعبر؟ وقت بقول مشاعر حماس ce sont des sentiments éprouvés. هدول المشاعر اللي عم نحس فيها. إذن هون activité هون émotion sentiment. demain غدا c'est le nouvel an رأس السنة أول العام. Pour cette occasion ولهذه المناسبة la municipalité d'Alep بلدية حلب va allumer ستشعل le sapin de Noël شجرة عيد الميلاد. demain بينت من أولها la date غدا. l'événement هو le nouvel an المناسبة هي رأس السنة معناتها هون la date. Vous pouvez apporter هذا présent تستطيعون apporter أن تجلبوا جيبوا quelque chose شيء ما à boire et à manger تشربوا وتاكلوا. ما بصير بلا الأكل والشرب وين ما رحنا. ne tardez pas لا تتأخروا point d'exclamation إشارة تعجب. الفيرب هو أمر نهي لا تتأخروا. معقول أقول في البداية تخيلوا يكون هاي محلة بالأول وأقول جيبوا معكم شيء تاكلوا وتشربوا بدك تقولوا لي لوين ولا تتأخروا. لوين نجي؟ معناتها لازم يكون بالأخير. وقت بقول لا تتأخروا لما بسكر التليفون بكون عم بحكي مع حدا بقول له لا تتأخر أكيد ما بقولها بالأول بقولها بالأخير. هاي فراز فينال بالأخير. Vous êtes tous invités جميعكم مدعوون sur la place centrale de la ville. place centrale في ساحة المدينة المركزية. هي le lieu la place centrale de la ville vers 19h. هي الhoraire التوقيت. إذن هون date هون lieu هون horaire. عرفنا كيف بندل عليه هون pour participer لأشارك à cet événement في هذه المناسبة. événement masculin بدي يعني بفوية الحرف صوتي مشان هي ما قلت قلت cet événement حتى تصير انسيابية بالقراءة. خلينا نشوف البلان وصرنا بنعرف نحله. بدن بالبداية la date de l'événement تاريخ الحدث عرفناه. le lieu et l'horaire المكان والتوقيت عرفناه. les activités proposées النشاطات المقترحة هذا كان أول جملة. les sentiments éprouvés المشاعر les émotions éprouvées اللي شعرنا فيها. une phrase finale والجملة الأخيرة تبعت ne tardez pas. في أهون من هيك؟ خلينا نشوفهم محلولين. La date de l'événement, demain c'est le nouvel an. Pour cette occasion, la municipalité d'Alep va allumer le sapin de Noël. غدا اليوم الأول من العام وبهذه المناسبة ستشعل بلدية حلب شجرة عيد الميلاد. Le lieu et l'horaire, vous êtes tous invités sur la place centrale de la ville vers 19h pour participer à cet événement. جميعكم مدعوون إلى ساحة المدينة المركزية حوالي الساعة 19 يعني 7 المساء للمشاركة بهذه المناسبة. Les activités proposées. Il y aura des spectacles, des défilés et un groupe de musiciens sera présent durant l'activité. سيكون هناك عروض ومسيرات ومجموعة من الموسيقيين ستكون موجودة خلال الحفل. 4.
Les sentiments éprouvés, vous vivrez des émotions d'enthousiasme et de joie que vous n'oublierez jamais. ستعيشون مشاعر حماسية وفرح لن تنسونه أبدا. Une phrase finale. Vous pouvez apporter quelque chose à boire et à manger. Ne tardez pas. تستطيعون جلب شيء للشرب أو للأكل. لا تتأخروا. في أسهل من هيك؟ أكيد ما في أسهل، ونحن شاطرين وبنفهم كل شيء. On passe à la page 17. ننتقل للصفحة 17 بالكتاب اللي بتقول Je produis B. Associe les questions de la colonne A avec les réponses qui conviennent de la colonne B. اربط associer هذا impératif. اربط أسئلة les questions de la colonne A، أسئلة العمود A avec les réponses مع إجابات qui conviennent المناسبة de la colonne. بكتير ضروري أفهم صيغة السؤال. بدي أربط أسئلة العمود A بأجوبة العمود B، ده تكون إجابات مناسبة. مو تفتكروا هي كولون يعني نحن نقول عليه والله لبست له كولون، لبس أخوي كولون. لا، هديك كولون. انت هي كولون، هذه عواميد، ما في هون جوارب. اربط أسئلة العمود الأول بإجاباتها في العمود الثاني. نقراهن هيك وبعدين بقرا لي كيستيون دابور بوي لي ريبونس، وبعدين بنفهمون وبنشوف كيف بدنا نوصل لحتى هذا الشيء بيشبه الحوار. Depuis quand existe la fête? Quand a-t-elle lieu? Où a-t-elle lieu? Qui peut y participer? Qu'est-ce qui fait rassembler les jeunes et les personnes âgées en ce jour-là? Les réponses. A. Elle se passe la plupart du temps dans la rue. B. Tous ceux qui veulent jouer ou écouter de la musique. C. La fête de la musique existe depuis 1981. D. Elle a lieu chaque année le 21 juin. E. Ils partagent un moment de convivialité et de joie. أنا متأكدة كله فهمتوا، بس ما عم نعرف كيف بدنا نوصل. بدنا ناخد هلأ كيف الحل بذكاء. بنشوف الأسئلة لحتى نقدر نعرف الإجابات. Depuis quand existe la fête؟ منذ متى موجود هالحفل؟ من أيمت بنحتفل؟ منذ متى نحتفل بهالعيد؟ منذ متى هالعيد موجود؟ سؤال تاني. Quand a-t-il lieu؟ متى يحصل؟ Où a-t-il lieu؟ أين يحصل؟ Qui peut y participer؟ مين بيشارك فيه يعني العيد. Qu'est-ce qui fait rassembler؟ شو اللي بيجمع les jeunes الشباب et les personnes âgées والأشخاص المسنين en ce jour-là في هاليوم هاد؟ أنا ما بدي أقرأ هدول أترجمون، بدي نجرب نحل بدون ما نترجم. لا، بنشوف واحد واحد. Depuis quand؟ منذ متى؟ بس يكون السؤال منذ متى، الجواب حتما لازم يكون فيه depuis. لو ما فهمت depuis منذ متى يعني منذ متى أنتم هنا؟ نحن هنا منذ بداية الدرس. موجودة منذ، بس متى ما عادت موجودة، لأنه متى للسؤال ومنذ للجواب. منذ متى؟ أنا إذا بدور بلاقي كلمة depuis عند سي. منذ متى موجود هالحفل؟ لافيت هالعيد هذا، لافيت دو لا ميوزيك، عيد الموسيقى. existe موجود، نفس الفعل. depuis منذ 1981، منذ عام 1981. إذا جواب 1 هو سي. quand a-t-il lieu؟ ايمت بيصير؟ ايمت طالما كان متى لازم يكون في عندي تاريخ. وين في تاريخ؟ هذا عدى معي رح شلته، بقي عندي هاد. a-t-il lieu؟ جواب a lieu يحصل. chaque année كل سنة le 21 juin. ايمت بيصير؟ ايمت بيحصل؟
بيحصل chaque année كل سنة le 21 جوان في 21 حزيران. شاد كويس عم بعرف بحل فورا. طيب او اتيليو وين بدي مكان. فين في عندي مكان؟ ببدأ من الأول. هون في dans la rue في الشارع، يعني الآية جواب 3. او اتيليو il se passe يحصل يجري la plupart du temps أغلب الوقت dans la rue، كل الوقت تبعه يعني بيكون في الشارع dans la rue. هي حليت 3. طيب كي peut y participer؟ من يشارك به؟ بقى عندي جوابين، يا tous ceux يا il partage. حكولي شي هون عن المشاركة؟ لا، عم بيقولوا مين يعني كل أولئك tous ceux كل أولئك qui veulent الذين يريدون jouer أن يلعبوا و écouter de la musique، كل اللي بيريدوا يلعبوا أو يسمعوا الموسيقى مثلنا هدول اللي بيشاركوا. وبيبقى عندي آخر وحدة وهي بتطلع معنا بشكل بديهي وهي اللي جنبها 5 كيس كيف شو اللي بيجمع الشباب اللي مثلكم مع الأشخاص المسنين اللي مثلي بهالنهار؟ شو بيجمعنا؟ البارتاج، بيتشاركوا un moment de convivialité et de joie، بيتشاركوا لحظة من المودة ومن البهجة والمودة والفرح. نحن بنتشارك لحظة من المودة والمشاركة والفرح، المحبة والفرح. عرفنا كيف مرتبه؟ ببحث عن الدات من ايمت موجود، وين وايمت ومين بيشارك وشو بيعملوا، وهلا بنقراهم محلولين. Depuis quand existe la fête? La fête de la musique existe depuis 1981. أنشئ مهرجان الموسيقى منذ عام 1981. الآن جواب سي. بحل على دفتر على الكتاب. Quand a-t-il lieu؟ Il a lieu chaque année le 21 juin. يقام الاحتفال كل عام في 21 من حزيران. 2 جواب دي. 3. Où a-t-il lieu؟ Il se passe la plupart du temps dans la rue. هو تقريبا معظم الوقت في الشارع. 3 جوابه A. 3 la réponse A. Qui peut y participer؟ جوابه B. Tous ceux qui veulent jouer ou écouter de la musique. من يمكنه المشاركة؟ كل من يريد اللعب أو سماع الموسيقى. La dernière question. Qu'est-ce qui fait rassembler les jeunes et les personnes âgées en ce jour-là? Ils partagent un moment de convivialité et de joie. ما الذي يجمع الشباب وكبار السن في ذلك اليوم؟ يتشاركون لحظات البهجة والفرح. ونجي للدرنيير كيستيون عنا بالكتاب باج 17. Tu as maintenant toutes les informations sur la fête de la musique. Écris dans ton blog pour inviter tes amis à cette activité sociale. لديك الآن verbe avoir. لديك الآن toutes les informations كل المعلومات sur la fête de la musique حول عيد الموسيقى مهرجان الموسيقى. Écris impératif. اكتب dans ton blog في صفحتك pour inviter على الفيس لكي تدعو tes amis أصدقائك à cette activité sociale إلى هذا النشاط الاجتماعي. أنا عندي هون بدي أعمل بلوك، الصفحة موجود محلها بالكتاب. بدي أحط كل المعلومات اللي أخذتها، بدي أحكي مع أصدقائي، أحط لهم التاريخ، أحط لهم توقيت، النشاطات، كل شيء بدي أحط، المكان، lieu، الأوغير، التان، كله بدي أحطه. تنشوف أنا شو كتبت. www.blogdejad.com. هذا البلوج الخاص فيني. Mes amis, demain, c'est le 21 juin, la fête de la musique. Je serai très content si vous venez partager avec moi un moment de convivialité et de joie.
Ce sera le bon moment pour jouer et écouter de la musique. La fête commencera à 19 heures et se passera dans la rue. Ne tardez pas. في كلمة ما فهمناها؟ أبدا. بس أنا شو المهم عندي؟ المهم عندي بالإكسبريسيون إكريت بالبرودكسيون إكريت هو عدد الكلمات. بيقولوا لي بالفحص بدهم يسرعوكم في هالشغلة، بدكم تكتبوا 50 كلمة، ما بصير تزيدوا أكثر من 7 فوقن أو تنقصوا أقل من 7 منهم. فأنا لازم أتأيد بالعدد وأحافظ على كل العناصر. Mes amis أصدقائي، demain غدا c'est le 21 juin، هو 21 حزيران، la fête de la musique، عيد الموسيقى. Je serai سأكون verbe être au futur، أنا سأكون سعيدا جدا très content si إذا vous venez أتيتم partager أنتم لتشاركوني partager avec moi لتشاركوني un moment لحظة de convivialité مودة et de joie وفرح. Ce sera ستكون le bon moment لحظة جميلة pour jouer لنلعب et écouter de la musique ونسمع الموسيقى. La fête commencera سيبدأ الحفل futur. La fête commencera à 19 heures الساعة 19 عن الساعة 7 et se passera وسيحصل dans la rue في الشارع. Ne tardez pas لا تتأخروا. عملت كل العناصر، حطيت الدما la date demain le 21 juin، وحطيت شو هو l'occasion، شو هي l'événement، هو la fête de la musique. حطيت لرفقاتي les émotions، les sentiments، moment de convivialité et de joie. وكمان l'activité jouer et écouter de la musique. حطيت l'horaire 19 heures، le lieu dans la rue. وفراس فينال ne tardez pas. صعب شيء؟ أبدا مو صعب، مشيت ضمن الخطوات. خلينا نعد الكلمات ونشوف نجحنا في عدد الكلمات أو لا. بدي ينبح صوتي بس بدي أعد كل شيء، بدي كلمة كتبنا حتى نعرف كيف نعد موضوعنا. كم كلمة كتبنا؟ بين كل كلمة وكلمة في مسافة. هالمسافة هي اللي بتفرق بين كلمة وكلمة. يعني اللو هي كلمة، والتاريخ كلمة، والسهاي كلمة، الضمائر كلمة، الأدوات كلمة. مثلا بالعربي العمل هي فرد كلمة العمل، بس بالفرنسي لو ترافاي، لو لحالة وترافاي لحالة. كل شي بعمل فيه مسافة هذا كلمة. واحد، هاي واحد ببدأ من ميزامي. 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40. تعبت. 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57. كيفني معكم؟ 57 كلمة أعطيتهم 7 فوق الموضوع. هلأ إذا أنا لما بكتب 57 وبنسالي شي كلمة معلش بكون تأيدت، بس مو أكتب بس أنقص ب7 وبعدين أجي أنسى ويصيروا أقل من 50. لا، خليني أكتب زيادة كلمتين أكيد رح يراعوني وما رح ينقصوا لي علامات، وهيك بكون كتبت الموضوع. ومنشوف الترجمة تبعته. أصدقائي، غدا 21 من حزيران إنه عيد الموسيقى. سأكون سعيدا جدا إن حضرتم لتشاركوني لحظات المودة والفرح. ستكون لحظة جميلة للعب وسماع الموسيقى. سيبدأ الحفل في الساعة 19 وسيكون في الشارع. لا تتأخروا، ولا تتأخروا بكرة، لأنه بكرة رح ناخد الفونيتيك صوتيات، وناخد البروجي المشروع، نتعلم كيف بيصير البروجي. وبقلكن au revoir وà la prochaine fois وباي.